السلام عليڪم ناظرين ميران ٽي وي نيوز ۾ آئون آهيان سائرا سومرو. سڀ کان پهرين هڪ نظر هيڊ لائن تي. پاڪستان پاران غزه ۾ اسرائيلي حملن جي مذمت، عالمي برادري کان اسرائيلي اڳرائي روڪڻ جو مطالبو. پرڏيهي کاتي جي ترجمان چيو آهي ته غزه تي اسرائيلي حملن ۾ ٻار ۽ عورتون شهيد ٿيڻ جا اطلاع آهن، اسرائيلي قدم عالمي قانون جي ڀڃڪڙي آهي، امن معاهدي کي نقصان پهچايو پيو وڃي. اسرائيلي پاران غزه جنگ بندي ۽ امن معاهدي جي ڀڃڪڙي جاري، اسرائيلي فوج جي بمباري ۾ 24 فلسطيني شهيد، 54 زخمي، عرب ميڊيا موجب شهيد ٿيلن ۾ معصوم ٻار ۽ عورتون به شامل. حڪومت 28 ترميم آڻڻ وارين خبرن تي ترديد ڪري ڇڏي، قانون واري وزير اعظم نذير تارڙ چيو آهي ته 28 ترميم غور هيٺ ناهي، 28 ترميم ۾ ڪنهن به پيڪيج تي غور نه پيو ڪيو وڃي. قومي اسيمبلي جي ڇهن ۽ پنجاب اسيمبلي جي ستن تڪن تي ننڍي چونڊ لاء پولنگ جاري، لاهور، فيصل آباد، سرگوڌا، ساهيوال، ميانوالي، مظفرڳڙهه ۽ هريپور ۾ ووٽنگ 2792 پولنگ اسٽيشنن ۾ 408 انتهائي حساس قرار. پنجاب ۾ 20,000 اهلڪار مقرر، پوليس کي فوج ۽ رينجرز جي مدد حاصل، هٿيارن جي نمائش تي پابندي. P P chairman Bilawal Bhutto Zardari چيو آهي ته عوام گهرن کان ٻاهر نڪري ۽ ووٽ جو حق استعمال ڪري. عملدار حسين ۽ دوست محمد کوسا پيپلز پارٽي جا اميدوار آهن. پنهنجي بيان ۾ بلاول ڀٽو زرداري وڌيڪ چيو آهي سخت حالتن ۾ چونڊ مهم هلائڻ تي اميدوارن کي خراج تحسين پيش ڪريان ٿو. پيپلز پارٽي جا ڪارڪن فارم 47 وصول ڪرڻ کان سواء پولنگ اسٽيشن تي نه ڇڏين. پاڪستان ۽ يورپي يونين وچ ۾ برسلز ۾ اسٽريٽجڪ ڳالهيون، يورپي نمائندي ۽ نائب وزيراعظم اسحاق ڊار پاران گڏيل طور صدارت، پاڪ يورپي يونين لاڳاپن جي سمورن پاسن جو جائزو، مستقل شراڪتدار کي مضبوط بڻائڻ جي عزم جو اظهار. جماعت اسلامي جي امير حافظ نعيم چيو آهي ته پاڪستان ڪنهن وڏيري يا سياستدان نه عوام جو ملڪ آهي، اسين قومپرست نه ٿينداسين ۽ نه ئي آبادين کي تقسيم ۽ صوبن کي ويڙهائينداسين. چونڊن جي شيڊول جو اعلان ٿيڻ تائين اسان جو ڪو به اميدوار ناهي، جماعت اسلامي ۾ جيڪو هلندو نظام تحت هلندو، لاهور ۾ اجتماع کي خطاب ڪندي حافظ نعيم وڌيڪ چيو آهي ته پاڪستان جي پرڏيهي پاليسي آزاد هجڻ گهرجي، فلسطينن ۾ انسانيت جو قتل ٿي رهيو آهي. آمريڪا جي غلامي ۾ اسان جو پنهنجو گهڻو نقصان آهي. لاهور سميت پنجاب جي ڪيترن ئي ضلعن ۾ فضائي گدلاڻ برقرار، فيصل آباد، گجرانوالا، ملتان ۽ ٻين شهرن رهواسين کي لاء کليل فضا ۾ ساهه کڻڻ مشڪل بڻجي ويو، شهرين کي غير ضروري طور گهرن کان نه نڪرڻ ۽ ماسڪ جي استعمال تي هدايت. گريلو واسي پورهيت نوجوان عورتاڻي آواز تي هرکجي اغوا، شفقت علي چنو ٽي ڏينهن اڳ ڪراچي ڪمائڻ جو لاء چئي گهران نڪرڻ بعد لاپتا، وارثن جو چوڻ آهي ته سندس نوجوان کي اغوا ڪيو آهي، موڳي نوجوان موبائل تي ميسيج ڪري ٻڌايو ته هو ڌاڙيلن وٽ قيد آهي، نوٽيس وٺي کيس بازياب ڪرايو وڃي. شهدادپور ويجهو حادثي ۾ زخمي ٿيل مهراڻ ٽي وي لنڊو جي رپورٽر سڪندر لطيفي جو وڏو ڀاء فوت، زخمي ٿيل رٽائر فوجي اشرف رند حيدرآباد جي اسپتال ۾ علاج دوران دم ڏنو، چار ڏينهن اڳ شاهپور چاڪر روڊ تي اڻ ڄاتل گاڏي جي ٽڪر ۾ اشرف رند سميت ٻه ڄڻا زخمي ٿيا هئا.